السلام علیکم جناب، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد رباب، تساں دا یوٹیوب چینل فیل منڈا ولاگ۔ بھائی جان، اساں آئے سے سویلے سویلے کݨک تے، تے اساں کہتے کݨک شݨک ݙٹھی ہوں، ماشاءاللہ کݨک تھی پئی ہے۔ تے اللہ جوایا ڄایا، اللہ جوایا ہا کنے تھوڑا کم آ کنے، چوتھا پنجواں جیڑھا اللہ جوایا ملیا کونی۔ تے ماشاءاللہ کݨک تھی پئی ہے، ݙیکھو تھوڑی تھوڑی کݨک ڄئی پئی ہے۔ تے سارے چینل کوں لائک کریسو، سبسکرائب کریسو، چھوٹا جیہا کمنٹ کریسو، لازمی محبت کریسو، بھلیجو نہ۔ تے اساں کہتے چلو بھائی جان کݨک کوں چکر لاتی ہوں تے ویڈیو بݨی ہوں۔ بھائی جان ساݙے نال محبت کیتی کرو، لائک سبسکرائب لازمی کیتی کرو، لازمی کیتا کرو، لازمی بھلیا نہ کرو۔ تے اساں کہتے چلو ماحول سویلے سویلے دا چیک کیتی ہوں تے ویڈیو شیڈیو بݨی ہوں۔ تے تساں ساݙے چینل کوں لائک سبسکرائب لازمی کریسو، بھلیجو نہ، محبت کریجو۔ تے اساں ہݨ ویندوں دکان تے، اساں کہتے چلو دکان تے توں اللہ جوایا تاں ہے کہ نا، تے اللہ جوایا نال حال وال کروں، اللہ جوایا پکا بندہ اپݨا۔ اتھاں میں کہ ماشاءاللہ ݙیکھو خوبصورت ماحول ہے، VIP، VIP ماحول ہے ٹائٹ۔ اچھا تے بھائی جان حالی ٻاہر ونڄ نہیں سڳدا ویڈیو بݨاوݨ، فی الحال اتھیں بݨیسوں انشاءاللہ۔ حالی مصروفیات ہن، فی الحال اتھیں ویڈیو بݨیسوں۔ تے اساں کہتے چلو فی الحال اتھیں بݨیندے سے، حالی نہیں سے اݙے ویندے ٻاہر۔ ٻاہر ونڄ تے کریسوں کیا؟ ساݙا علاقہ ہی ہوئے، اتھیں بݨاوݨی اتھیں ہے۔ فی الحال ٻاہر ونڄݨ دی ضرورت ہی کونی، اتھیں ہی ویڈیو بݨاوݨی ہے۔ ماشاءاللہ کݨک تھی پئی ہے، اے تھوڑی تھوڑی کݨک تھی پئی ہے، چیک کرو۔ اے کݨک، کݨک اڳردی پئی ہے، 1 1 انچ جتنی دی آئی پئی ہے۔ ݙیکھو VIP ہݨ ماشاءاللہ سردی آ ڳئی ہے، سردی پہلے آئی کہ نا، ہݨ سردی ڈھے ڳئے۔ پہلے گرمی، گرمی کنوں ہݨ سردی آ ڳئی ہے۔ تے ہݨ ویندوں دکان تے، انشاءاللہ دکان تے ونڄ تے دکان کھلیندے سے۔ تے سارے چینل کوں لائک کریسو، سبسکرائب، چھوٹا جیہا کمنٹ لازمی کریسو، محبت کریسو۔ اڄ ٻیا کوئی ہا کہ نا والا کلھا ہم، میں کہم چلو کݨک چیک کیتی ہوں تے ہݨ کلھا ویڈیو بݨاؤں۔ تے محبت کریسو، ساݙے چینل کوں لائک سبسکرائب لازمی کریسو۔ ہݨ میں دکان تے اڳی تے ہݨ والا ویڈیو بݨیسوں۔